چا آ سئیں، چا آ۔ چا آیا، چا آیا، کیا ہے؟ کیا ہے، بے ہوش تھی ڳئی ہے کیا؟ کہیں نہیں، بے ہوش تھی ڳئی۔ چھٹے مریندا بے ہوش تھی ڳئی ہے۔ او تر ݙیوݨی پوندی ہے۔ اچھا، اچھا، میں ݙیواں تھوڑی سکھاں نال نال۔ ہاں، پتہ نہیں کݙݨ سکھسیں توں۔ ایہے تیݙے حال تاں توں مال سنبھالیوں۔ ہک ݙیہاڑے میں بݨایا، سارا کھا ڳئے، جݙاں توں بݨاوݨ پیا ادھا بچا رکھیندن۔ بد نیتی نال بݨیندی ہے دا۔ واہ، واہ، نیت آلا جوان تاں ݙیکھ۔ جیڑھا سارے تے ڳالھیں کریندا کھڑے۔ او خالی بھوں نہ لوو۔ اے ساوا گھاہ کھڑوتا، گھاہ وی وچ رلایا کرو۔ سکا بھوں کھویندے وے۔ او ڳاں ویکھو نا، دودھ سکائی ویندی ہے۔ سکا بھوں کھوائی جاندے، سکا بھوں۔ ونڄ، ونڄ، سݨدا کھڑی، ونڄ گھاہ کپا۔ سیادہ پیا پاوے، تھوڑا تریا آوے نا، نہ ساوا تھی ویندے۔ ہر ٹائم جیڑھے گھاہ کپݨا وا، میں کپاواں۔ کل گھاہ کپݨ ڳیا، میکوں ݙاتری لڳ پئی ہے۔ آ ونڄو ہاں۔ کتھاں لڳ پئی ݙاتری؟ ݙکھا ہاں، تیکوں وݙے ہسپتال گھن ونڄاں۔ وݙے توبہ، ذریعے کھرانڈ لتھے۔ وݙا ملوکݨا جوان ہے سئیں۔ تے توں کیا آہدی، ڳچی کپوا ݙیاں، ولا یقین ہم سے تیکوں۔ اوئے آپس وچ بحث نہ کرو۔ ونڄو ݙوہیں، ݙوہیں ونڄو۔ مبارک ہووے۔ ابا تے ݙوہیں ڄݨے ونڄو، ڄلو۔ ݙوہیں، چوکھا کم ہے یار۔ تھوڑا جیہا گھاہ کپڑے اوندے ہی نخرے کریندی کھڑا۔ تھوڑا جیہا کہ لیلی کوں سٹݨا ہے، جیڑھے زناور ہے نا۔ نہ پی، زیادہ حقہ نہ پی، ڈاکٹر روکے نے اڳے۔ پیوݨ ݙے، باقی 5 منٹ تاں بچے کھڑے نہ پے۔ ایہو حقہ تاں پینا، اس توں ہی منع کریندے وے۔ حقہ ہی نہ پی ابا، حقہ ہی نہ پی۔ تے کیا کراں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا کالو، کیا حال ہے؟ شکر ہے، الحمدللہ۔ توں سݨا؟ ٹھیک ٹھاک ہے۔ خیر، خیر۔ طبیعت ٹھیک ہے جی؟ شکر ہے رب دا، لکھ لکھ۔ میں آیا چاچا، تے ادھر ڳالھ تاں سݨ، اراں دا منہ کر۔ 24 گھنٹے حقے چ پیا ہیں۔ حکم کر، حکم کر، ڳالھ کر۔ چاچا، میں آہدا وی، جا ساݙی کائنی ہئی، تے توں ایہ جا ویچ سانوں، اساں مل لے لوں۔ اوئے کیا کہی؟ اے جا ویچ اچھا۔ او ݙو کوٹھے ہن میرے، ݙو میرے پتر ہن۔ اے جا میں ویچ چھڈاں، میں پتراں نوں کیا منہ وچ کہساں؟ چاچا، اونویں تے تساں ویچݨی ہے نا۔ تہاݙیاں میکوں شکلاں توں لڳدا ہے تساں جا وچیسو۔ اوئے، جا دا ناں نہ لائے، نہ لائے، میری طبیعت وڳڑدی پئی ہے۔ او طبیعت تاں وڳڑدی پئی ہے بزرگا۔ آ اٹھیو، اٹھی توں نکل میرے گھروں، گھروں نکل۔ چل، جا دا ہݨ ناں لے، ول نہ لا۔ چل کھیتی۔ نکل۔ چاچا، میری آئندہ ڳل میرے گھر نہ آویں۔ نہ ویدا توں ماما لے، نکل میرے گھروں۔ میں تیکوں ݙیکھ او ماں پیو نے آئندہ میرے گھر نہ آوݨی۔ واہ بھائی واہ۔ جا وچینا، جا وچینا۔ توں ماما لڳدا جا دا۔ چبل چبل بندے آ ویندے اتھے۔ میرا بلڈ ہائی چا کروایا سو۔ جا دا ناں لے کے میرا حقہ ہی نہیں بھکدا پیا۔ اے آہدن چن ٻہوں سوہݨا اے، میں آکھاں توں ٻہوں سوہݨا اے۔ اے آہدن چن ٻہوں سوہݨا اے، میں آکھاں توں ٻہوں سوہݨا اے۔ میں تاریاں نال ساری رات چھیڑے لا لا تھک پئی آں۔ میں تاریاں نال ساری رات چھیڑے لا لا تھک پئی آں۔ اے آہدے چن ٻہوں سوہݨا اے، میں آکھاں توں ٻہوں سوہݨا اے۔ نظامݨ پتہ نہیں کتھاں رہ ڳئے۔ آکھے جی میں گھاہ سٹ تے میں ہݨے آیا۔ اے ہݨ امدا پئے۔ سارا کم ایویں میرے کولوں کرویندے دنیا جہان دے۔ آپ جیں ویلے کم دا ویلا ہووے، ٹوری پھیری تے نکل ویندے جوان سئیں۔ وݙا بھرا بݨیا ودے ہا۔ ایہو آوے سئیں نظامݨ۔ میں گھاہ ہیندے کولوں کپویساں، بس ہاں۔ پڑھ لے۔ اے صدقے ونڄاں، کمیٹی نکل آئی ہے، خوش ہیں؟ اے تاں وݙی خوشی دی ڳالھ ہے۔ کیا ہے؟ کیا ہے؟ وت توں خوش تھی تے پچھسیں تاں میں ݙسیساں۔ کیا ہے؟ ہاں، ای پچھ۔ ہاں۔ او، اڄ میکوں نا ملوکا ݙٹھس۔ کیڑھی ملوکا؟ اوئے، تینوں پتہ؟ ہاں۔ اوئے، چمکے والی بھیݨ۔ اوئے، او تاں پوری وستی کوں ݙیکھ تے کھلدی ودی رہندی ہے۔ تیکوں تاں وکھریاں خوشیاں چڑھیاں ودن۔ اوئے، چل، اوئے، چل۔ کیڑھی وستی والے کوں ݙیکھ تے کھلی ہے؟ ہاں۔ جیویں میکوں کھلی ہے، اونویں کہیں کوں نہ کھلدی ہوسی۔ اپݨے ہݨ عشق دی ڳالھ دور تک چلدی پئی ہے۔ ویسے دور تک۔ بھلا کتنی دور ویسے؟ کتنی دور؟ تھاݨے تک، ڈھکیجݨ تک، پنجکیں تک، عدالتیں تک، پیشیں تک۔ اوئے بس چا کر، بس چا کر۔ ہاں، توں بھرا بھرا توں تے ٹھردے، توں ولا میکوں عدالتاں وی، پیشیاں وی، میکوں خود قیداں بھگتوا ݙتی۔ میں اندروں ٹھردا ٻیٹھاں، پر بھرائیں تیکوں بچویندا ہی ٻیٹھاں۔ او بھاویں پچھوں کوئی ڳالھ سݨ تے امدی پئی ہووے، تے اتھاں کھلدی امدی ہووے، تیکوں ݙیکھ تے جوان توں کوئی کھلدی ودی ہے۔ وݙا شاہ رخ خان نہیں توں وستی دا۔ اوئے کائنا، پچھوں کہیں دی ڳالھ سݨ تے کائنا کھلدی امدی ہئی۔ جیلے میکوں ݙٹھس، میں ہوں کوں ݙٹھم۔ ہوں ویلے میݙے دل دے تار تے ہوں دے دل دے تار کڑنچ، کڑنچ، کڑنچ کیتے نے۔ کڑنچ تھوڑا گھٹ کرواؤ، تیݙا فیوز نہ اݙ ونڄے۔ اوئے کائنا، جیلے میݙے دل دی کڑنچ کڑنچ تھئی ہے نا، میݙے دل ولا ہوں دے دل دی کڑنچ کڑنچ کوں سݨے۔ میں ولا محسوس کیتم جو اے ڳالھ ساݙی ٻہوں دور تک چلی ڳئی ہے عشق دی۔ اوئے صدقے ونڄاں، کتھاں کراچی تک چلی ڳئی ہے؟ اوئے ہوں کنوں وی اڳی تے۔ ہاں۔ ہاں، میں اڳی تے ایں ونڄ تے سمندرے کنوں پھیر ٹر تے او سارے پاسوں پھیر پھور تے ساری ڳالھ ساݙی عشق دی تیݙے چاچے بݨݨ تے آن رکی ہے۔ میݙے چاچے بݨݨ تے؟ ہاں۔ اچھا، تیݙے عشق ہی چل ڳئے، شادی تھی ڳئی ہے، ٻال ہی تھی ڳئے، میں چاچا ہی بݨ ڳیا۔ تے او بݨ نہ ویسیں، جئیں ویلے ساݙا عشق اڳوں ٻیڑ ٻدھیسے، میݙی شادی تھیسے، ٻال تھیسن، تیکوں چاچا چاچا سݙیسن، تیݙے کیتے کتنی خوشی ہوسی۔ او میرا شیخ چلی بھرا، اگر اے تہاݙا سسی پنوں والا عشق مک ڳیا ہووے تاں گھا کپوں؟ بس، کتھوں عشق دی ڳالھ ٹری ہے تاں کݙے گھا تے آن رکی ہے۔ کپ۔ میں کہنا توں کپ، سویر دا کپ کپ تھکا لاتھا میں۔ بس توں کپ، میں چاچا تے سٹیندا نہیں کھڑا۔ کپ کپ، شاباش۔ چاچا تے جیویں تیکوں سٹیسن نا، میں ہی ݙیکھساں۔ کپ تے سٹیا وی، ایویں سٹیا وی۔ میکوں تاں ہک تیری سمجھ، اے کݙے ڳیا؟ اے نہ سدھریا۔ اے ہݨ کم توں ڳیا، میکوں تاں لڳدا دماغ توں ڳیا، دنیا توں ڳیا، جہان توں ڳیا، مرسیں۔ ہاں سئیں، مار آئے ہو لوس۔ لوس کیا؟ ہاں۔ اوئے، تیݙے کیتے محنت ودا کرینداں۔ اچھا، میݙے کیتے کیا محنت کریندے پیو؟ اوئے، میݙی شادی تھیسی تاں ولا تیݙی تھیسی نا۔ میں ہیں وجہ توں تیݙی شادی واسطے میں آپ زور لیندا وداں۔ او صدقہ تھیوے، ایہو جے بھرا دا جہان اچ اللہ سئیں ہر کہیں کوں ݙیوے۔ آمین۔ کیا ڳالھیں تھین؟ بس ڳالھیں ڈھیر سارے کیتے سے۔ ڈھیر سارے، میں ݙیکھدا ٻیٹھا ہاں تھاؤ۔ صرف پرے کنوں لوس مریندا کھڑا ہاویں، کیڑھے ڳالھیں تھین سئیں؟ اوئے، اکھیں اکھیں اچ ڳالھیں تھین، اکھیں اکھیں اچ۔ اوں اکھیں نال کیتن، میں اکھیں نال۔ کیا کیتن؟ اوں میکوں اکھیں نال آکھے، "کیا حال ہے؟" میں آکھے، "ٹھیک ہاں۔" اوں آکھے، "ایویں لک لک تے ملسوں یا شادی تھیسی؟" میں آکھے، "تھیسی۔" جے ایویں تہاݙے اکھیں اکھیں اچ ڳالھیں تھیندیاں رہ ڳیاں نا، تے میری ݙاڑھی چٹی تھی ونڄݨی ہے، نہ میں چاچا بݨنا ہے تے نہ میری شادی تھیوݨی ہے۔ بہت اچھے۔ گھا کپو، اکھیں جوان ڳالھیں کریندا ودے۔ اوئے، تہاکوں کیا پتہ، عشق دی زبان تساں سمجھو تاں، اے تاں عاشق لوکیں دا پتہ ہوندے جو بھئی او آپس وچ کیا ڳالھیں تھیندیاں ودین۔ اوئے ابا، اتنا سست عشق نہ کرو، تہاکوں نہیں پتہ اڳے مہنگائی کیڑھے پاسے ویندی پئی ہے، چاول جیویں سستے ہن، ٹھا پھا کر، ٹھا پھا۔ بس ٹھا پھا ہے، توں ہٹ۔ ہے سئیں، اے گھنو ݙاتری، اے گھا کپو، عشق بعد وچ کریجو، ڳویں اݙے بکھ مردیاں ویندن، عشق چڑھے ودے ٻڈھیپے اچ۔ چلو۔ وے، ڳویں نال ہی اگر ڳالھیں کروں نا، اکھ اکھیں نال، او ہی رڄ ویسن۔ ہاں۔ عشق دی زبان سمجھو، عشق دی زبان۔ ہاں، ساری زندگی توں میݙی زبان دا نہیں وی سمجھیا، ابے دا تے نہیں وی سمجھیا ہے۔ عشق دی داستان ہے پٹی تیکوں کون پڑھا ڳئے؟ وے چھوڑ یار، اے عاشقیں دیاں ڳالھیں ہوندن، تاں جو لوسی کوں نہیں سمجھ سڳدا۔ اپݨا عاشق حسین صاحب، اے سمجھ تساں گھا نال عشق کریندے پیو، اپݨا عشق سمجھ تے جذبات نال ساری پدھر کر ݙیو۔ منٹ اتھے دی پئی ہے۔ کیونکہ اساں عشق دی زبان ݙیندے ٻیٹھوں۔ اللہ تیکوں عشق اچ رنگ لاوے، چلو کم تاں کریسیں عشق اچ۔ ہائے، ہائے۔ ٻہہ ڳیو۔ میسج آ ڳئے کوئی اکھیں دا؟ ہاں؟ تیکوں کیا ݙساں، تیکوں او سمجھ نہیں آندی پئی۔ کیا ݙس، ݙس تاں سہی۔ قبر دا حال تاں مردہ ڄاݨدے، توں ݙس تیکوں تاں عشق تھی ڳئے۔ یار آرام کر بھائی۔ آرام کر۔ عشق والا ڳالھیں عشق والا بندہ سمجھدے، تاں اینجھا بندہ نہیں سمجھ سڳدا۔ خیال نال ایݙے عشق دے وچ ہتھ نہ کپوا، بھاویں ٹنڈے نال شادی کائنا کریسی ولا۔ وے ہاں ہاں، ٹنڈا کریندا نہیں ٻیٹھا میں۔ کریندا ودا ٻیٹھیں۔ خوشی والا ڳالھیں کرینن کو۔ بھرا دے عشق تے ٹھردا ہی نہیں وی۔ توں بݨ ڳیوں چاچا۔ تیݙے عشق ڈھول چا میں وڄاواں ٻیٹھا تیݙے پچھوں۔ توں حالی گھاہ کٹھا کر، ڈھول جݙݨ وڄسن وڄسن۔ نصیب اچ ہوئے تاں ہے۔ ہاں، توں پیسہ کٹھا کر، پرنیجݨا نہیں۔ اے ترے ترے داݨے کپی آندی کیا ہے؟ کیا ہے؟ اوئے عشق دا متھاج آ، کوئی مٹھ کوں ہتھ پا، کوئی جلدی کپ۔ اچھا یار، کپ گھنداں، کیڑھا ہݨ جلدی ہے؟ کیا ٹائم تے لڳیا کھڑن گمی جو بھئی او کھمسن؟ ہاں۔ آپے جئیں ویلے ݙیو، او چھوہرے محتاج مال ہے، آپے کھمسے کھڑا۔ ہاں، ڳالھ تیری ٹھیک ہے، انہیں کیڑھا ݙسݨا ہے کہیں کوں۔ عاشق حسین صاحب، ساہ تاں کوں جلدی چڑھ ویندے، علاج ہی کرواؤ۔ کیا دا علاج چا کرواواں؟ ٹھیک ہاں۔ ہاں، وݙا ٹھیک ہے۔ یار، توں ہر ویلے چڑیا نہ کر۔ خیال کرو، جھمر کھیݙدے کھیݙدے ݙاتری نہ میکوں پھیر ݙیویں۔ ہائے، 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 ہائے۔ اڄ تاں کم کوں کریندے ہوئے مزہ آندا ودے۔ ہاں، چس تاں آسے تیکوں۔ دل کریندا تیݙے حصے دا کم میں کراں چا۔ صدقہ میرے حصے دی روٹی نہ کھا ونڄیں، صرف کم کرݨا ہے میرے حصے دا۔ یا پتہ لڳے ہر شے بھیڑی پیا ہاں۔ چلو شاباش، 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 موٹر چلاؤں۔ ہاں، ہتھ نال نہیں چلدی، تار نال۔ لا، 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 لا۔ لاؤ، اݙے دا وݙے تاراں رلدیاں پئن، کڑچ کڑچ کریندیاں پئن، ایݙے کرواؤ کڑچ کڑچ۔ ہاں بھائی، ہاں، لیندا پیا۔ خیال نال متاں اُݙ نہ ونڄے، بعد وچ ولا او نہ ہووے جو۔ او ابا، کیا ہے تیکوں؟ چھوڑ، میں آپ بھر گھنداں۔ او میرا پتر، توں تاں گھاہ کپیندے پیا وے۔ میں کدوں آئیں بھرا، گھاہ کپ پیا آ جاویں۔ چلو میں گائیں کوں پاݨی پیوا گھناں۔ ابا، توں کم نہ کیتا کر، توں ٻہہ رہ، اساں ہیسے نا، اساں آپے کم کریسوں، جل ٻہہ توں۔ او میرا پتر۔ جل، جل میرا ابا، جل اتھیں ٻہہ میں۔ بندہ ٹردا پھردا رہوے نا تاں تندرست رہندا ہے۔ ٻیٹھا ٻیٹھا بندہ جکڑی ویندا ہے، بیمار تھی ویندا ہے۔ ایویں زمین والے پاسے نکل ونڄو، ٹر پھر آیا کرو، کم نہ کیتا کرو۔ جوان اولاد ٻیٹھی ہے تے آپ کم کرے، ٻہہ رہو تساں۔ میں آپ بھر گھنداں۔ تیں ورگا کوئی سوہݨا نئیں، ہئی نہ ہے کدی ہوݨا نئیں۔ کیا ہے؟ عشق دیاں پینگھاں جھٹیندے کھڑے ہاسے، بھڄ تے سامݨے کھڑ ڳئی۔ اشارہ ݙیندا کھڑا، ونڄ پیا پرتے۔ اوئے عاشق حسین آ، اتھی ابا پاݨی بھریندا کھڑے، اگر او ݙیکھ گھندا تاں ول؟ ہاں تاں ݙیکھ گھندا تاں کیا ہے؟ گھلدی ہوا پورے زمانے کوں لڳدی ہے۔ ہاں۔ ساݙے عشق دا سارے زمانے کوں پتہ لڳے، میں آہداں۔ یا ہوا تیکوں لڳی نا جیل دی، طبیعت تیری ٹھیک تھی ونڄݨی ہے، کوئی ایݙے اوݙے ݙیکھ گھدا کرو۔ وے منہ منحوس ہووے، ڳالھ تاں چنڳی کریندی ہے۔ جیل، جیل وچ پئی کھڑی، عشق اچ جیل کتھوں آ ڳیا؟ وے ہلی عشق دیاں پینگھیں تے ودوں اساں۔ ایݙے اوݙے خیال کیتا کر، کوئی ݙیکھ نہ گھنے۔ وے ݙیکھ گھنے، ایویں ݙیکھ گھنے نا، اساں لک تے ملدے کھڑے ہاسے۔ توں سپیکر انج وچ دھاڑ دھاڑ گھتی کھڑی، ایویں علاقے سارے کوں پتہ لڳ ویسی۔ ہاں، دھاڑ دھاڑ میں کیتی کھڑا ہاں۔ عاشق واسطے سارا جہان اندھا تھی ویندے۔ او ایہو سمجھدے کہ اوکوں کوئی نہیں ݙیکھدا پیا، لیکن کوئی نہ کوئی لازمی ݙیکھ گھندے۔ خیال کر تھوڑا۔ ہاں، خیال کر تھوڑا۔ توں خیال کر بھائی، نہیں کھڑا۔ تاں ٹھیک ہے، عشق دے پچھوں سمجھ نہیں آندا۔ ہاں، تے کم ݙیکھو، گھر اچ سڄوں ملݨ پئے ڳئے۔ اچھا میرے پتر، ایویں ٻیٹھے ٻیٹھے بندہ تھک ویندا ہے۔ میں تھوڑا جیہا ایویں لتاں سیک سیک۔ ونڄ ونڄ ابا، ٹر پھیرا، ٹر پھیرا۔ ہاں ہاں یار، ٻہݨ نال بندہ بیمار لڳدا ہے۔ ہاں، بیمار لڳدے۔ اساں ایہو تیکوں آہدوں جو ٹر پھیر سہی، لیکن کم کوئی نہ کر ساݙے ہوندے۔ کم اساں آپ کریندے رہسوں۔ اچھا میرا پتر، میں تھوڑی جیہی لتاں ایویں ٹر پھر کے لتاں نسل کر آواں۔ ہاں، کرو، کرو، کرو۔ ہاں، ہاں۔ ٹرے پھرے کرو، ٹردا پھردا بندہ چنڳا ہوندے۔ سݨاؤ سئیں عاشق حسین، ٻیٹھو کلھے۔ وے عاشق حسین کیا ہے؟ وت نواں نام میرے اتے رکھی ودی۔ وے نظاماݨ آکھیا کر، نظاماݨ۔ وݙے بھرا کوں ایویں سݙیندے؟ صدقے ونڄاں، وے میرا وݙا بھرا نظامݨ توں پہلے آویں۔ ہݨ ہی توں عاشق حسین، اکھیں نال ڳالھیں کرݨ والا۔ تے چکی تے اٹا چوتھا ݙینہہ پیہیا پئے، کون چاوݨ ونڄے ہا؟ تے توں صحیح تاں کھمدو، چام سودا کجھ نہیں تھیندا، ہر واری میں چامداں۔ ہاں، ایں پھیری میرے اتے بار ودھ ڳئن۔ وے صدقے ونڄاں، بھیݨیں دا بار تاں ݙٹھا ہاسے، عشق دا بار میں پہلی دفعہ ݙیکھدا پیاں۔ بھائی آخر کوئی نہ کوئی بار آئے نا، اوہا محسوس کیتی ٻیٹھا میں۔ ساکوں کلھے ٻہݨ ݙتا کرو کوئی، ساکوں وی موقع ݙیو، ہر ویلے سر ودے وے تے ونڄو اٹا چاؤ۔ اچھا، اساں ہݨ آپ ونڄوں۔ ٻیا کون ویسے؟ اوئے، توں میرا بھرا نہیں، یار وی ہئیں۔ توں نہ میݙے کم امسیں، ٻیا کون امسے؟ چلو ٹھیک ہے، ٻہو یار صاحب۔ ہاں۔ اڄ تاں کتھوں ملوکاں تراڑاں تھیوے نا، مزہ آویسے گھر جیویں کلھا ہے۔ ہائے صدقے ونڄاں، اتنے نرم و ملائم ہتھ کہیں جوان دے نہیں تھی سڳدے۔ میکوں لڳدے میݙی اپݨی آئی کھڑی ہے ملوکاں۔ میں ٻیا کجھ منگاں، اوہی مل ونڄے ہا۔ میں تاں ایویں مذاق کیتے۔ ہائے ہائے، اے جیڑھا شرمیندو ودے نا، کہیں ویلے ساݙی جند کڈھیسے۔ میں ایݙوں لنگھدی پئی ہامی۔ ہاں۔ تے میں ݙٹھا تیرا پیو جیڑھے نا، ایویں زمین والے پاسے ویندا پیا ہا۔ اچھا۔ میں تیرے بھرا کوں ݙٹھے، ہٹی تے ویندا پیا ہا۔ میں کہ توں تاں ول کلا ٻیٹھا ہوسیں۔ ہائے صدقے ونڄاں ایمان نال، میں ہݨ تہاکوں ٻیٹھا یاد کریندا ہم تے جیویں اڄ گھر اچ کلے ٻیٹھوں، کتھوں ملوکاں آن پووے۔ سچی؟ مچی۔ ݙیکھ ول دل نال یاد کیتے نا، میں آ ڳئی ہاں۔ ہائے بس ایویں میݙے اتے احسان کیتی رکھیا کرو، جئیں ویلے میں ایویں دل نال یاد کراں، تساں ترڑ تھئے کرو۔ اچھا میری ڳالھ تاں سُݨ۔ ہاں۔ اساں کے تک ایویں لک لک کے ملدے رہسوں؟ اپݨی شادی کݙݨ تھیسی؟ ہائے، شادی کݙݨ تھیسی؟ میں ابے کوں آہداں، تیݙے بھرا کولوں ونڄ تے رشتہ منگدے، شادی ہوں وی تھیسی۔ نہ نہ، میرا بھرا رشتہ کینا ݙیسی۔ کیوں کینا ݙیسے؟ آخر میݙے چ کیا کمی ہے؟ میں اندھا ہاں، ٹنڈا ہاں، منڈا ہاں، کوئی عمر ودھ تھی ڳئی ہے، کیا ہے؟ میں کوئی بسے پندا وداں؟ ماشاءاللہ کھمدے پیندے گھر دے سے، مال ہے ساݙا، اپݨا گھر ہے، زمین ہے، ساکوں رشتہ نہ ݙیسے، ٻیا کیکوں ݙیسے، کوئی واہ ہے؟ میں تیکوں آکھے توں اندھا ہے، کاݨا ہے، لولا ہے، لنگڑا ہے؟ میں تیکوں آکھے؟ کائنی آکھیا۔ اصل وچ پتہ کیا ہے؟ ہاں۔ بچپن وچ نا میری منگݨی میرے مسات نال تھی ڳئی ہئی۔ تے میرا بھرا آہدے تیرا رشتہ اتھائیں کریسوں۔ تے میں اتھاں کینا کریساں۔ او نشئی ہے نامراد، میکوں اکا نہیں بھاندا۔ تے میں کیڑھا پروفیسر ہاں؟ ہیں؟ میرا مطلب ہے بالکل نہیں کرݨا چاہیدا۔ نشئی بندے نال تاں بالکل نہیں کرݨا چاہیدا۔ زندگی عذاب ہوندی ہے۔ ہے نا؟ آ ولا بابا جلوں۔ نہ، نہ، ایݙاں دھرکݨ والیاں ڳالھیں نہ کیتا کر یار میرے نال، میرا ہاں گھٹیجݨ پئے ویندے۔ عزت دار بندے سے، ایویں وستی دے وچ رولا پئے ویسی۔ توں میرے نال پیار نہیں کریندا نا؟ اوئے ڈھڳ سارا پیار کریندا، تہاکوں کیا پتہ جو میرے اڄ کل ݙینہہ رات کیویں گزردے ودے۔ میں کتنا پیار کریندا؟ اے جتنی کریندا۔ کتنا؟ اے جتنی۔ کتنا کریندا؟ اڑی ڈھڳ سارا۔ اڑی بھڄ لو۔ اڑی بھڄݨ کوں بھالا۔ میں تیکوں آہدا پیا کہ اپݨے پیار نال اپݨا رشتہ منگدوں تیرے بھرا کنوں، توں ولا میکوں بھڄاوݨ دھرکاوݨ تے لئی ودی۔ ݙیکھ، اگر تیری میرے نال شادی نہ تھئی نا، ہاں۔ میں زہر کھا گھنساں، ٹرین تلے سٹ ݙے ݙیساں۔ زہر کھاون تیرے دشمن، توں کیوں کھاویں؟ اپݨی انشاءاللہ شادی تھیسے، توں بس دل ٻدھ تے رہ، توں ایویں ملدی رہ ڳئی کر، کوئی نہ کوئی آپے سبب بݨ ویسی۔ اے کون آئی؟ چھوہر آئی۔ اتھاں کیا کرݨ آئی ہے چھوہر؟ او اپݨا ابا مرچاں گھنݨ آئی ہے، مرچاں انہاں دے گھر مک ڳیاں ہن، او مرچاں منگݨ آئی ہے۔ اچھا، مرچاں انہاں دے کول کوئی نہ ہن، تہاݙے کول مرچاں لوݨ آئی۔ تینوں شرم نہیں آندا؟ جوان میرا پتر ہے، کوئی ݙیکھ گھنے ہا تاں میری بدنامی، میری بے عزتی آئی نا۔ چٹی میری داڑھی ہے۔ کیوں میرا نک کپائینا، کیوں میری بے عزتی کرائینا؟ پچھلے پارے لوگ مینوں بے عزت کرن، ٹھیک ہے؟ او کیڑھا بے عزت کرن ابا؟ مرچاں جو گھنݨ آئی ہے، ہݨ ایندے میرا قصور ہے؟ میں گھروں سݙ آیا ہم۔ اتھاں دکان ہے، ہٹی ہے مرچاں دی، مرچاں گھنݨ آئی ہے۔ تے ابا ہٹی بند ہئی تاں ولا میرے کنے گھر آئی، آکھے تھوڑا جیہا مرچاں ݙیو۔ اتوں توں آ ڳئی تاں بس ولا او ݙر تے بھڄ ڳئی ہے۔ کوئی عقل کر، اوئے کوئی ذہن اچ سوچ، کوئی حیا کر، کوئی عقل کر۔ میکوں بدنام تے بے عزت نہ کر۔ ساری زندگی میں ہیں وسیب وچ گزاری ہے۔ کوئی خیال کر، کوئی عزت اپݨی رکھ، میری وی رکھ۔ کیا تھئے، کیا تھئے؟ اے پچھ کہ کیا نہیں تھیا۔ چلو، او ݙساؤ چا جیڑھا نہیں تھیا۔ اے بھرا کول پچھ۔ کیا کیتی ہو؟ کجھ کائنی کیتا یار، میں ابا بس خوامخواہ دھو دھا گھتی۔ ابا جھوٹ مریندا پئے۔ تھیا کیا ہے ابا، میکوں تاں ݙسیسے تاں۔ اوئے پرائی چھوکری کوں نال ٻلہائی ٻیٹھا گھر اچ۔ او اللہ، چھوہر کوں گھر ٻلہائی ٻیٹھا ہے۔ ݙیکھ۔ او ابا، تیکوں غلط فہمی تھیندی پئی، ایہو جیہا لالا کائنی۔ غلط فہمی نہیں، میں اپݨی اکھاں نال ݙٹھا ہے۔ ݙیکھ ݙیس۔ کجھ خیال کیتا کرو، ابا صحیح آہدا پئے۔ چل ابا چھوڑ، وݙا بھرا ہے، ہݨ غلطی تھی ڳئی ہے، اڄ توں بعد ایہو جی حرکت نہ کریں، میں تیکوں آہدا پیاں، ہاں۔ اوئے تاں میں ݙٹھا ہے، اگر کوئی ٻیا ݙیکھ گھنیا تاں کیا تھیوے ہا؟ عزت رہوے ہا؟ ایہو تیکوں میں سمجھیندا ہاں۔ ہݨ خیال کریسیں ابا، بس معاف کر ݙے، گھر دی ڳالھ گھر دفن کر ݙیو، بس۔ بس، اتھے ہی بس، چپ چا کرو ہݨ۔ ہاں۔ خوامخواہ ہکی ڳالھ گھن تے ٻہہ ڳئے وے۔ توں سئیں عاشق صاحب، تھوڑا جیہا سپیڈ گھٹ رکھو۔ ہاں، ہاں، میں خیال کریساں میں۔ او ابے نال رشتے والی ڳالھ کر۔ ہاں، میں کریندا۔ ابا۔ جی۔ بلڈ پریشر تیرے تلے آ ڳئے نا؟ ہاں۔ ڳالھ پتہ ہی کیا ہے؟ کیا ہے؟ بھرا دی اتنی عمر تھی ڳئی ہے، ماشاءاللہ، ہیں؟ ابا، پتہ ہی کیا ہے، میں تیکوں ہک مشورہ ݙیواں۔ ہاں، ݙے مشورہ۔ میں تاں آہداں کتھے ہی نہ کتھے ہی نہ ایندی شادی کروا ݙے۔ جیڑھے کم تے لڳ ڳئے نا، بس، اے اپݨا وستی اچ نک کپویسی۔ ہاں، تیکوں ٻڈھے وارے ذلیل کرویسی۔ میں تاں آہداں ہیندی شادی کروا ݙے۔ چلو، ہوندے بعد میری شادی تھی ویسے، بھاویں ہیندے نال کروا ݙے۔ ہیں چھوہر نال ہیندی شادی میں کݙاہیں نہ کراں۔ کیوں ابا، تہاݙی کوئی خاندانی دشمنی ہوندے نال، کیا ہے اونکوں؟ او خاندانی نہیں، ہاں۔ اوندا بھرا چندرا ہے۔ بھرا چندرا ہے نا، آپ تاں ٹھیک ہے۔ اے وݙی ٹھیک ہووے ہا، اتھائیں گھر اچ ملݨ آوے ہا۔ اوئے ابا، ماڈرن دور ہے، ہک ادھی دفعہ مل گھدس تے کیا ہے؟ گندے تھیوݨ کوں تاں چنڳا ہے، بھئی صلح صفائی نال کم تھی ونڄے۔ اے کݙاہیں نہیں تھی سڳدا کہ میں ایہو جی بے حیا لڑکی اس گھر اپݨے گھن کے آواں۔ ہݨ ڳالھ کیتی، ول ڳالھ نہ کریں میکوں۔ بے حیا کیویں؟ اوئے جیڑھی لڑکی اپݨے ماں پیو دی عزت نہیں رکھدی، اتھائیں ملݨ آئی ٻیٹھی ہئی، او ساݙی عزت رکھسی؟ میں نہیں شادی کریندا، بالکل نہیں کرنی۔ ہاں، ڳالھ تاں ٹھیک ہے، ایہو کوں نہ آوݨا چاہیدا ہے۔ اے میرا فیصلہ آخری توں آخری سمجھ۔ اٹھی، حقہ بکھا کے میکوں لیا کے ݙے۔ ہاں۔ صبح دا حقہ نہیں پیتا۔ صحیح ہے ابا، بکھیندا میں حقہ۔ ہاں چاچا کالو۔ حکم۔ پتر تیرا نظامݨ کتھے؟ اتھائیں گھر ہن، ٻیا کتھے ہن؟ کتھے گھر ہے؟ رات دی میری بھیݨ گھر کائنی۔ او تے میکوں کیا تھی، تیری بھیݨ گھر میں تانوں آہدا پیا شرافت نال میری بھیݨ واپس کر ݙیو، نہ تاں میں تانوں ساریاں نوں فیر مرا ݙیساں۔ میں تانوں ڈھکا ݙیساں تھاݨے۔ تہاکوں پتہ ہی کوئی نہیں غیرت دا کیݙا وݙا معاملہ ہوندا ہے۔ میرا پتر، عزت دیاں ڳالھیں انج نہیں کریندیاں۔ کنج انج نہیں کریندیاں؟ توں ساݙا اپݨے، کتھے تیرا پتر؟ میں پورے علاقے نوں کٹھا کر ݙیوݨا، جلوس کڈھ ݙیوݨا تہاݙا۔ اے ہݨے تیرے ٻیٹھے آ جاسن، ہݨے۔ کیڑھے آ جاسن؟ وݙا توں آ ڳیا، ہݨ ہی جھلیندا نہ وے۔ اے غیرت ہے تہاݙے وچ؟ ہمسایاں دے نال تساں اے حرکت کریندے وے۔ او کیڑھے ہمسائے تے کیڑھے نال حرکت کیتی ہے؟ میں کئی واری میکوں ہݨ شک ہویا نا، ول ٻئی ڳالھ ہے، میکوں پک ہے، اے نظامݨ دا کم ہے، میری بھیݨ کوں گھن ڳئے۔ چاچا ڳالھ سݨ میری، حالی گھر دی ڳالھ گھر اچ ہے، کہیں کوں پتہ کائنی۔ 2 گھنٹے دا تیکوں ٹائم ݙینا، میری بھیݨ واپس گھر آ ونڄے۔ جے میرا ککھ نہ رہیا تے ککھ میں تیرا ہی کائنا رہوݨ ݙیساں۔ اے میں تیکوں شرافت نال آہدا پیاں۔ ول اے نہ ہووے پورا علاقہ جلوس ݙیکھے، جے میری بے عزتی ہوسی تے میں تہاݙا ککھ ہی نہیں رہوݨ ݙیوݨا۔ اے 2 گھنٹے the time ہے، میں تیکوں آکھی وینا۔ او خیر ہے ابا، کیوں پریشان ٻیٹھے ہیں؟ او پریشان نہ تھیوے تاں کیا کراں؟ اوہا ڳالھ جیڑھی میں کیتی ہے، اوہا سچ تے ہے نا۔ کیڑھی؟ اوہا چھوکری بھڄ ڳئی ہے رات دی۔ اوندا بھرا ہݨ میرے کول آیا ہئی۔ او آہدا میں تہاݙے تے او کم کریساں جیڑھا جہان ݙیکھسی، تہانوں بے عزت کریساں۔ چھوکری بھڄ ڳئی ہے؟ بھڄ ڳئی، آہدے۔ بھڄ ڳئی ہے تے انہیں دی بھڄ ڳئی ہے، ساݙا کیا ہے؟ او تیرے بھرا نظامݨ دا ناں گھندے پئے ہن۔ نظامݨ بھڄا ڳئے۔ ڳالھ سݨ میری۔ ہاں۔ نظامݨ کوں سݙ، ایویں کر، اونوں آکھ کے چھوہر واپس ولا ݙے انہاں دے گھر۔ 2 گھنٹے the time ݙے ڳیا اوندا بھرا۔ ہاں، میں آکھدا لالے کوں ولا ݙیسے ہا۔ آ لالا، ٻیٹھ ہاں۔ کیا ہے، کیا تھی ڳئے؟ میکوں بھڄائی دھرکائی ودی۔ نظامݨ تاں اے ٻیٹھے۔ کیا ہے؟ جیڑھی ڳالھ تیکوں سمجھائی ہے، اوہا ڳالھ اڳوں آئی پئی ہے۔ او چھوکری کتھاں ہے؟ کیڑھی؟ اوہا جیڑھی تیرے کول ٻیٹھی ہئی تے بھڄدی میں ݙٹھی ہئی۔ او اپݨے گھر ہوسی، میں ہݨ جکا ہوندے پچھوں ودا کیا؟ گھر کائنی۔ ہاں۔ نکل ڳئی ہے او۔ کیݙے نکل ڳئی ہے؟ تیں کڈھی ہے، تیکوں پتہ؟ اوئے، میں کتھوں کڈھی ہے؟ میں تاں تہاݙے سامݨے نہیں ودا۔ میں کیݙے ڳیا ہم؟ اوئے، میں تینوں آہدا پیا، بندے دا پتر بݨ کے چھوکری جتھاں ہے، انہاں نوں واپس کر۔ 2 گھنٹے the time اوندا بھرا ݙے ڳیا۔ بے عزتی نہ کرا۔ اوئے ابا، توں کیویں ڳالھیں ٻیٹھے کریندو؟ میکوں تاں کوئی سمجھ نہیں آندی پئی۔ میں کیݙے کڈھ ونڄاں ہا؟ اوئے عاشق حسین، اوندا بھرا آیا ای، تڑی ݙے ڳئے۔ 2 گھنٹے the time ݙے ڳئے، آکھے نہ تاں پولیساں گھن تے آویساں۔ ڈھکویسی ساکوں، ولا ݙے واپس۔ آپاں صلح صفائی نال ٻہہ تے تیکوں رشتہ گھنوا ݙیندوں۔ کتھاں ہے؟ میکوں کیا پتہ جو کتھاں ہے؟ ایویں میݙے اتے بھڄ تے ݙوہیں پیو پتر چڑھائی چا کیتے وے، میں تہاݙے سامݨے نہیں ودا اتھائیں۔ ہاں، توں سامݨے ودی نا، او چھوہر کتھیں ٻلہا آیا ہوسی، میکوں پتہ ہے۔ ݙے چا، مریسن، ڈھکویسن۔ اوئے، ݙے چا کیا؟ میں کوئی سامان دا شاپر کتھیں رکھی کھڑاں؟ چھوہر دا مسئلہ ہے، چھوہر دا۔ میݙے کنے کائنی۔ توں نہیں منیندا نا؟ اوئے ہے جݙݨ کائنا، مناں کیویں؟ ݙیکھ، ݙیکھ۔ کھا بھرا دے سر دی قسم، بچپن کنوں لا تے ہک ٻئے دی قسماں چیندے امدوں۔ کھا میری قسم کہ تیرے کنے رن کائنی۔ میں ہک ہتھ کیا ݙوہیں ہتھ رکھینداں، میݙے کنے کائنی، کائنی۔ منیا کرو۔ اوئے تھاڑ وے، بھرا دی کوڑی قسم کھا کے سر چٹ کرویسیں نوجوان بھرا دا۔ اوئے کیوں کوڑی قسم چاتی اوئے عاشق حسین آ؟ اوئے، اوئے، کیویں میں کوڑی قسم چا سڳدا اپݨے بھرا دی؟ میݙے کنے ہووے تاں میں کوئی مناں، میݙے کنے کائنی۔ میں کجلے کڈھ ڳیا ہم، میں چاہی تاں پتا۔ میݙے ساتھ دل دے تار کیندے کھڑکدے پئے ہن؟ میݙے۔ اکھیں نال اکھیں ڳالھیاں کیندیاں تھیندیاں پیاں ہن؟ میݙیاں۔ چوری چوری کون ملدا ودا ہئی؟ میں۔ تے دور تک ڳالھ کیندی ویندی پئی ہئی؟ میݙی۔ ہاں، تے توں میکوں اے وی ݙسیا وی، او آہدی اے اگر توں میرے نال نہ شادی کیتی ہووی تاں میں زہر کھا تے مر ویساں۔ تے رن کتھاں ہے؟ میکوں کیا پتا؟ اچھا، اتھاں میکوں کیا پتا؟ اتھاں ہی مر نا کہ میݙے کنے ہے۔ اوئے، میݙے کنے کتھوں ہے؟ تساں خود گھر والے میرے سر تھی ٻیٹھے وے۔ چلو، او تاں خیر ہن۔ تساں تاں اعتبار کرو، میݙے کنے کائنی، کائنی۔ ہݨ توں پیار نال نہیں منیندا۔ اوئے، کتھاں ابا میرے کنے ہووے تاں تساں ایویں خواہ مخواہ میرے اتے الزام لئی ٻیٹھو۔ توں ایندا مطلب ہے پیار دی ڳالھ سݨدا ہی کائنی۔ او چھوکری واپسی کر۔ چھوکری واپسی کر۔ ابھی، ابھی، ہݨے، ہݨے چھوکری واپسی کر۔ کیڑھی ہے؟ او، میری ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ او ڳالھ کیا سݨاں؟ میری بے عزتی، او میری وستی مینوں جیوݨ دا نہیں چھڈیا تساں۔ میں، توں پریشانی نہ گھن، پیار نال منیندوں۔ اے لالا، میرا وݙا بھرا نہیں وی، ساری زندگی تیرے کم میں کیتے، تیرے کم آیا۔ من ونڄ، کتھے چھوہر؟ اوئے، کائنی میرے کنے یار، میکوں اتنا مارے سی، میں من نہ ونڄاں ہا، ہووے ہا تاں۔ اے توں من ونڄ، میرا وعدہ ہے، میں ہوندے نال تیری شادی کرویساں، چاہے میکوں ہوندے بھرا دے پیریں دے اتے سر رکھݨا پیا نا، جو مرضی قربانی ݙیوݨی پئی، تیری اوئے شادی۔ میرے کنے کائنی، کائنی، ہݨ بھاویں مل ای ونڄے تاں میں شادی کائنا کریساں، بھا لڳے جی چھوہر کوں، جیڑھی میں پیو پترے کوں لڑوا ݙتس۔ پترا، اے تاں ترے چار کھلے ابے دے لڳے تے بھوت اتر ڳئے، جیں ویلے پولیس دے لڳے نا تیکوں ساری جہان دے بھوت اتر ویسن۔ او پولیس دے لڳے نا، میکوں اتنا ݙکھ نہ لڳیا جیڑھا پیو کوں اعتبار کائنی اپݨی اولاد۔ واہ، میکوں لڳدے کائنی، من ونڄے نا تاں۔ کائنی میرے کنے، چھتر کیتی ٻیٹھو میکوں۔ او 2 گھنٹے تاں مکݨ دے، ہݨے پتہ لڳ ویندا ہے۔ میکوں منع کیتے۔ او نظام۔ ہاں چاچا کالو، 2 گھنٹے مک ڳئے ہن۔ شرافت نال چھوہر واپس کر ݙے۔ میں تیکوں آہدا پیاں، نہ تاں ہݨ میں اڳلا قدم چا گھنݨے۔ اے پتر، میں تیرے توں پہلے اپݨے پتر دوواں نوں کٹیا ہے۔ اور نظامݨ دی میں کھلے مار مار کے جان کڈھ کیتی ہے۔ او قسم چیندا بھرا سکے دی قسم چا کیتی توں۔ اوندے کول کائے نہیں چھوکری۔ چاچا، آکھنا چور بندہ منیندا میں چوری کیتی ہے؟ میں تیکوں شرافت نال آہدا پیاں، اے نہ ہووے ہݨ میکوں اڳلا قدم چاوݨا پوے۔ چاچا، میں تیری شرافت نوں ݙیکھ تے حالی تک چپ ہاں، نہ تاں میں تینوں گھما ݙیواں۔ ادا، میری ڳالھ سݨ، ابے نال بدتمیزی نہ کر۔ ساݙے کنے واقعی کائنی رن، میں ڈھیر سارا اونکوں منوایم، ہووے ہا تاں میں ݙس ݙیواں۔ یار، کوئی اگر شک والی ڳالھ ہووے، ول تاں ٹھیک ہئی۔ میں آپ دی اکھیں نال ݙٹھا ہے، میری ڳالھ سݨ گھنو۔ میری عزت دا معاملہ ہے، تساں ولا ݙیو، تہاݙے نال میرا وعدہ تھی ڳیا یار، میں نکاح کر ݙیساں تہاکوں۔ ہووے تاں ولا ݙیوں، تاں منیندا نہیں عاشق حسین۔ روندا ٻیٹھے سویر دا۔ میکوں لڳدا ہے تساں ان کہنا باز آسو۔ میکوں ہݨ اڳلا قدم چاوݨا پوسی۔ اے ݙیکھو سی۔ یار، ہتھ نہ جوڑو، میں تہاکوں آہدا نہ مجبور کرو یار، میکوں تیرا پیو تاں کھادی ہنڈائی والا، توں تاں کوئی سوچ یار۔ میں ہݨے لڳا ونڄݨا، میں آہدا ایاں بے عزتی تھی ویسی تہاݙی۔ سئیں، کوئی ٻیا حل کڈھ گھنو وچ۔ عزت اگر ساݙی نہیں رہی نا، تے رہوݨ عزت میں تہاݙی نہیں ݙیواں۔ بھائی جان، کوئی ٻیا، کوئی وچلا حل کڈھ گھنو کوئی۔ کیا حل کڈھ گھناں؟ کوئی ٻیا حل کڈھ گھنو، ہݨ کینی والم سے پتہ لڳ نہ ویسے، اساں وی لبھیسوں تیری بھیݨ کوں۔ ہاں۔ کوشش کریسوں اساں۔ اے ہݨ ڳالھ تاں توں کیتی ہے۔ جی ہاں۔ میکوں وٹا ݙیو چا، ڳالھ ختم تھی ویسی۔ وٹا سل چلسے؟ اوئے۔ کتھاں ایسی وٹا ساݙے کنے، اساں ݙو تاں بھرا ہوں۔ ہک ساݙا پیو ہے، کتھوں وٹا گھن آؤں؟ تے تیرا بھرا ایݙی حرکت ہی نہ کریا۔ کینسی کیتی سہی، تو کوئی میں غلط فہمی تھی۔ کہنا بھائی جان، نہیں تے وٹا ݙیو، نہیں تے میں تھاݨے وینا، تیرے پیو کوں گھلیساں، تیکوں گھلیساں، اوکوں ہی گھلیساں۔ کوئی ٻی صورت؟ بھئی کوئی صورت کائنی۔ ہݨے تیکوں میں ݙسینا۔ او میرا پتر، او خدا دا ناں من، او میری منت من، میرے بگے والاں نوں ݙیکھ، او ساݙے کول کائے نہیں تیری بھیݨ، اساں تیرے رلے لبھینے آں جدائیں لبھدی ہے۔ توں کیا چاہندا؟ حکم کر میرے پتر، حکم کر میرے تے۔ چاچا کالو، والی پیواں ݙے ݙے۔ ہک طریقے ڳالھ تیری ختم تھی سڳدی ہے۔ کیویں؟ اے گھر دی پوری جگہ میرے ناں کرا، ول میں رولا ول سوچیساں ٻہہ تے، ول ختم تھی سڳدی ہے، نہ تاں نہیں، غیرت دا معاملہ ہے۔ اچھا، اچھا میرے پتر، ٹھڈا تھی، توں زمین دا ناں لیا، میں زمین تینوں ݙینا۔ آ جُل میرے کول، ٻہہ تاں سہی۔ کݙے ٻہواں؟ جُلݨے تے رلے جُل، نہیں تاں آپے تیکوں تھاݨے والے چا ویسن۔ ہُݨے جُل میرے ناں کرا، بس۔ رولا ختم کر، میرے کول ٹائم کائنی۔ اچھا۔ ہاں، آوݨے تاں آ، نہیں تاں میں آپے تیکوں پولیس والے چا گھنسن۔ میرا پتر، میرے جوان پتر، منادے نال تاں مشورہ کر گھناں بھئی میں مکان وچیندا پیاں۔ اوئے ڳالھ سُݨ چاچا کالو، تیرے پتراں تیرے کول مشورہ کیتا ہئی، جیلے اس حرکت کیتی ہے؟ توں ہُݨ ہاں یا نہ، جُل میرے نال جُل، ہُݨے میرے ناں کرا، آ۔ میرا پتر، اوئے میرا پتر، اے مکان تیݙا تھی ڳیا، ناراض نہ تھی۔ آ جُل، جُل، آ، جُل، رجسٹری کرا، آ۔ جُل، جُل۔ آ۔ کیا بݨیا، کیا تھیا؟ پتہ نہیں، ابے کوں نال گھن ڳئے، پتہ ہے ہُݨ کیا ڳالھ تھیندی ہے۔ یار، ابے کوں ڈھکویسے تاں کائنا ہو ونڄ تے۔ ہاں، تے جیڑھے کم توں کیتی کھڑیں، آپاں ہی نال ڈھکیسوں۔ ہُݨ ڈھکواوے یا مرواوے، ہُݨ تیکوں کیا احساس تھیندا پئے؟ ہُݨ ہی تیرے کنے ٹائم ہے، اگر رن تیرے کنے ہے تاں واپس کر ݙے، کوئی صلح صفائی تھی ویسے۔ او یار، تساں میرے اتے اعتبار نہیں کریندے، میں کݙے مکالا ملاں، میرے کنے کائنی، کائنی۔ میں ایجھا کم کر سڳدا، ایجھی حرکت کر سڳدا؟ واہ، چوری چوری مل سڳدیں، ہیں، عشق معشوقیاں کر سڳدیں، باقی اے حرکت کریندے کیڑھا ٹائم لڳدے؟ اوئے، میکوں کائنا پتہ ہا، اگر میں کڈھی ودا ہوواں تاں اتھے ہی تہاݙے اڳوں ٻیٹھا رہواں ہا، ہوندے کنے نہ ونڄاں ہا۔ ہاں، ہوندے کنے۔ یار، تساں کوئی اعتبار کر گھدا کرو، خود گھر والے میرے پچھوں پئے ٻیٹھو۔ چلو ٹھیک ہے بابا، ہُݨ چٹی ݙاڑھی دے وچ پیو ذلیل تھیسے، تیݙا عشق دا بھوت ہی لہہ ویسے۔ ابا، کیا بݨی؟ کیا بݨنا ہے؟ کوئی ڳالھ تاں تھئی ہوسے آخر۔ او ڳالھ کیا؟ انہاں مکان منگیا، میں مکان لکھ کے ݙے آیا عدالت وچ۔ مکان اپݨا لکھ تے ݙے آئے وے؟ ݙے آیا۔ کیوں لکھ تے ݙے آئے وے؟ خیر ہے، کیا تھیا ٻیٹھے تہاکوں؟ ہاں، کیوں لکھ تے ݙے آئے وے؟ ٻیا ٻڈھا پیو کیا کرے ہا، میکوں ݙسا، ڈھکیجے ہا، مریجے ہا؟ ظاہر ڳالھ ہے، انہاں نے ایہا ڈیمانڈ رکھی ہوسے، مکان ݙیو، ولا ڳالھ رفع دفع کریندوں، تے لکھ تے ݙے آیا ہوسے۔ کیوں لکھ تے ݙے آیا؟ او مکان لکھ تے ݙیوݨ نال چھوہر لبھ پمسے کیا؟ لبھے نہ لبھے، انہیں دا مسئلہ ہے۔ چھوہر لبھݨے یا نہ لبھݨے، میں مکان لکھ کے ݙے آیا، اپݨی جان چھڑائی میرے پترو۔ بڑی ڳالھ ہے بھائی۔ اچھا، بڑی ڳالھ ہے۔ چھوہر ہی جوان کڈھی ٻیٹھے تے بڑی ڳالھ ہے۔ او بس کر، ایݙے جھڳا مسیت کر ݙتی ساݙا۔ اوئے، کیڑھی کڈھی ٻیٹھا، کیڑھی کڈھی ٻیٹھا؟ کڈھی ٻیٹھا تے ولا او مکان لکھواویں نا، چھوہر نہ لبھواویں نا۔ او ایہا ڳالھ ساݙے کوں جھرکدا ٻیٹھیں، انہیں کوں ونڄ تے آکھ تے ݙکر پچھن، تیریاں ناساں تاں گریس کرن تیریاں۔ اوئے، کیڑھیاں گریس کرن؟ بھڄ تے بس نہ کہیں کوں پچھدا نہ کجھ، بھڄ تے مکان لکھ تے ݙتی ٻیٹھے سی، ہݨ بس مسئلہ حل تھی ڳیا۔ نہ توں پچھیا وی جیویں لے کڈھیا وی۔ اوئے، میں کیڑھی کڈھی ہم، کڈھی آویں، کڈھی آویں۔ لڳے ٻیٹھو ݙوہیں پیو پتر، ہکو خود ورد پکا گھدے وے۔ میں کتھوں کڈھی ہم؟ بس۔ کائنی میرے کنے چھوہر۔ جتنے زناور کھڑے نا، ایہو ہک وقوعہ ٻیا چا کر، آپاں انشاءاللہ پندے ٻیٹھے ہوسوں، پوری فیملی سمیت۔ تہاݙے اپݨے ارادے پنݨ دے تاں پنو، میݙا قصور کائنی ایندے اچ۔ توں تیݙے ارادے تاں ساکوں جیڑھا نا تخت دے اتے ٻلہاوݨ دے نا، ابے کوں سلطنت گھنا تے ݙے ݙتی۔ وݙا بھرا میں چھوٹے کوں سمجھاویں، وݙے ایہو جے کرتوت کیتی ودے، اساں کیڑھے پاسے ویسوں؟ او کیڑھے کرتوت میں کیتے؟ ہک ݙو واری صرف ملݨ اچ ہوندے شک و شبہات دے وچ، بس چھوہر ہی میں کڈھ ڳیا، مکان ہی بھڄ تے ݙتی آئے وے، سارا کجھ کنگال تھی تے ٻہہ ڳیو۔ ہاں، ہاں، میرے پٹکے دا ترا اُچا تھی ڳیا ہے۔ عدالت دے مکان لکھ کے ݙے کے آیا ٻیٹھا، ہک پتر دی خاطر، اپݨی عزت دی خاطر۔ کیا کیتی ٻیٹھے وے؟ کیا کیتی ٻیٹھے ہو؟ بس ابا، جیڑھا کوئی تھیوݨا ہے ہݨ تھی ڳئے۔ مکان تاں میں لکھوا آیا۔ اچھا پھر میرا بھرا، میری ڳالھ سُݨ۔ ہاں۔ تیں میکوں جیویں آکھے نا، میں اونویں کیتے۔ صحیح ہے۔ ہݨ میری وی ہک ڳالھ من۔ کیڑھی تیری ڳالھ مناں؟ اے کھیل کھیل دے چکر اچ نا، نظامن نال نا میکوں سچی مچی پیار تھی ڳئے۔ کیا آہدی پئی ہیں توں؟ تیری جرات کیویں تھئی ہے اے ڳالھ کریندے؟ تیکوں پیار تھی ڳیا ہے؟ وݙی توں آئی پیار کرݨ والی۔ ڄاݨدی نہیں ہے توں میکوں؟ بڑی مشکل نال اڳے میں پیسے ݙیندا وی انہاں کوں۔ اگر توں میری ڳالھ نہ منیندی آئی، فری اچ مینوں مکان مل ڳیا ہے۔ ݙیکھ، تیکوں مکان مل ڳئے نا، ہݨ میرے بارے وی کجھ سوچ۔ تیری منگݨی تھئی پئی ہے نا مسات نال، بس تیری میں اتھائیں شادی کریساں۔ نہ، تساں میکوں آکھا ہئی، میرا ایں کم اچ ساتھ ݙے، توں جیویں آکھسیں میں ول تیری ڳالھ اونویں منیساں۔ ایندا مطلب میں آکھ ݙتا ول میں کر ݙیساں۔ میرا بھرا نا، من ونڄ۔ جرات کیویں تھئی ہے میں شادی کرینی آں؟ وݙی آ ڳئی توں۔ توں نہیں منیندا؟ نہیں منیندا میں۔ ول ہݨ ݙیکھ، ہاں۔ میں انہاں دے گھر ویندی ہاں، پوری وستی کوں کٹھا کر کے آہدی ہاں، سارا رچا رچایا کھیل تیرا ہے۔ نہ کر میری بھیݨ، میں مذاق کیتا، میں تے تینوں ݙیہدا پیا ہامی کہ توں واقعی اوندے نال پیار کریں گے۔ ݙیکھ، اللہ واسطے اے کم نہ کریں، میرا ککھ نہیں رہوݨا۔ انسانیت تیرے چ کیوں نہیں رہی، توں میرے چ کیوں نہیں رکھی۔ ہاں، ہݨ تھوڑی جئی بلیک میلنگ تیرے آئی ہے، وݙے بھرا دے اڳوں بھونکدی پئی ہے۔ اچا ٻولݨ پئے ڳئی ہے۔ جو توں آکھسیں میری ماں، میں اوہو کریساں، میں تیری شادی نظام نال کروینداں۔ آیا نا ہݨ لین تے، میں وی تیری بھیݨ ہاں۔ ہکو پیو دے ٻچے ہیں اساں۔ ٹھیک ہے، میں تیری شادی کروینداں، بھا لڳے پراں۔ نظامی۔ چھوڑ ݙے۔ ڳالھ تاں سُݨ۔ کیا ہے؟ میں اپݨے بھرا کوں منا گھدے شادی واسطے۔ ہݨ تیری میری شادی توں انکار کینا کریسی۔ او چھوڑ بی بی، ساݙے ہݨ عشق دے بھوت ختم تھی ڳئن بس۔ بس جیویں توں ہݨ چمکے دی بھیݨ ہئیں، اونویں ساݙی بھیݨ ہئیں، ساݙی جند چھوڑ۔ ہیں؟ پہلے میں کوڑ مارا ہامی، یقین کر ڳیا ہئی۔ ہݨ سچی مچی پیار ہے، ہݨ یقین ہی نہیں کریندا پیا۔ کیوں یقین کرے ہا میرا؟ میں اوندے نال کیڑھی چنڳی کیتی ہے؟ میرے نال تھیوݨا ایویں چاہیدا ہئی۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔